سخن جا روحانی رمزہ ہے انہیں سارے رمزے وچ رچ کے رنگیج بنن والے شاعر کو سید راشد آندا تے اوندے اوتے قربان تھی تھی کے اپنے آپ کو کپ کپ کے ونڈیجن والے بندے کو غلام مرتضیٰ موہن آندا کیا بات ہے کیا بات ہے ہوں میں صحیح دی کتاب عقیدت دے رنگ وچوں کلام پیش کرنا فنی تجزیہ و تبصرہ تسا خود میرے تو چنگا کر گئی سو عشق کہریں کلوریں تو ڈردا نہیں عشق کہریں کلوریں تو ڈردا نہیں عشق جاں باز ہے عشق ہردا نہیں عشق جاں باز ہے عشق ہردا نہیں باج تول ہے طوفانے دو گھر پوندا ہے بول دین دے فنا جیڑے پھر پوندا ہے خوبصورت ہے بول دین دے فنا جیڑے پھر پوندا ہے عشق کہیں دی غلامی دا پردا نہیں عشق جاں باز ہے عشق ہردا نہیں عشق ویران جنگل وسا جان دے عشق ویران جنگل وسا جان دے خاک عرشان دے رلے رلا جان دے عشق قربانی راشد وی سردا نہیں عشق جاں باز ہے عشق ہردا نہیں خوبصورت